اللہ الرحمن الرحیم۔ جتنے بھی ساڑے بھیناں بھرا تکنے آلے جی، انہاں کی بہت بہت السلام علیکم۔ اور ہن جلے آں پیٹرول پمپ ہے پر، کیاں گڈی کراندی سی جیڑا اساں، تو اس نال پیٹرول ختم ہوئی گیا۔ بندیاں کول پیسے تھے کونی، پیٹرول بھی بہت مہنگا ہوئی گیا، تے پیٹرول ختم ہوئی گیا، ہن گڈی سٹارٹ نہیں ہونی پئی۔ تے ہن جلے آں اساں پیٹرول پمپ ہے پر، تے جلے آں اساں پیٹرول پمپ ہے پر پیٹرول آننے واسطے۔ تے او بھی چلو اساں آخیا تساں کی شیئر کری سٹاں بھیناں بھراواں کی۔ اے گڈی کھلتی وی سامنے چیک کری سکنے ہو، تکنے ہو۔ اے کھلتی وی یار سامنے۔ اس گڈی نے پیٹرول ختم ہوئی گیا، تاں اساں ہن جلے آں آننے واسطے۔ سردی اج بہت زیادہ ہے جی، یہ ہن سردیاں نا موسم آئی گیا، تے سردی کافی ہے۔ تے تساں بھی اپنی صحت نا خاص خیال رکھے، بڑیاں سو کنی تے بچیاں تک۔ اج موسم بالکل ڈرائی ہے جی، بارش بھی کوئی نہیں تے کوئی جھکھڑ بدل بھی کوئی نہیں۔ سوہنا موسم ہے، ڈرائی ہے، لیکن سردی کافی ہے اج۔ ہن جلے آں جی اساں الہلال وچ، اتھوں آٹا شاٹا گھنساں اساں تے کوئی چکن وغیرہ گھننا، ادھر جلے آں۔ اے بھی تساں نال شیئر کری سٹاں۔ ہن اساں الہلال وچ جائی رہے ہاں جی۔ اتھوں کی آٹا شاٹا اساں گھننا، تے کوئی چکن وغیرہ، تے پھر جیڑا نا گھر انشاءاللہ جاساں۔ ہونڈا CRV ہے جی، تکو کتنی سوہنی گڈی ہے ماشاءاللہ۔ آٹا شاٹا چائی کندا جی۔ ہن جلنے آں پیٹرول سٹیشن پر، اتھوں پیٹرول پوانا۔ تے مڑی فیر گھر جاساں۔ بڑا پیارا ایریا ہے جی، اے جیہڑا آ، بڑی سوہنی جگہ ہے BD2 چ۔ چلو ہن مطلب برف شرف لہے، سنو وغیرہ، فیر او وی تساں دساں ہالے ہور۔ ہالے تقریباً اج موسم ٹھیک آ، بارش وغیرہ کوئی نہیں۔ تے چلو فیر وی ساڑے جتنے بھیناں بھرا ہور تکنے آلے، انہاں ساریاں کی بہت بہت سلام علیکم۔ فیر اپنی صحت نا خاص خیال رکھیا تساں، تے بچیاں نا وی خیال رکھیا، کیاں کہ ہن سردیاں نا موسم آ، تے بیماری وی کافی ہے جیہڑا ہے نا، فلو وغیرہ، بخار وغیرہ، کافی بیماری پھیلی ہے، بخار، فلو۔ جتنے وی ساڑے بھیناں بھرا پاکستان، کسے وی کنٹری تکنے آلے، انہاں ساریاں کی سلام دعا۔ تے انشاءاللہ ویڈیو تساں کی ہور دسیا کرساں۔ اے تھوڑا جیہا کمے پر تھوڑی جی بزی ہونی، اس نی وجہ سے تھوڑی جی پرابلم آئی جانی۔ تے انشاءاللہ تساں کی ضرور ہر چیز دساں۔ ہن ہوئی گئیاں جی، ریڈ لائٹاں ہوئی گئیاں، ہن اساں کی اتھا کھلنا پینا۔ جس ویلے گرین ہوسن، فیر اساں ٹرساں۔ تے اے ہن اساں پیٹرول پمپے پر پہنچی گئے آں، نال ہی آ لیفٹ سائیڈ پر، اتھے جاساں پیٹرول کینے چ بوانا۔ تے فیر گھر جاساں جیہڑا نا۔ ہن ہوئی گئیاں گرین لائٹاں جی، ہن اساں جائی رہے آں پیٹرول پمپے پر۔ تے تساں سارے بھیناں بھراواں نی یہی اساں مہربانی سمجھنے آں، بہت زیادہ مہربانی تساں نی سمجھنے آں، جیہڑا اساں کی سبسکرائب کرنے ہو، چینل لائک وی کرنے ہو، شیئر وی کرنے ہو۔ اے تساں نی بہت بڑی مہربانی ہے تے بہت زیادہ شکریہ تساں نا۔ اساں فیر آخنے آں جی، تساں بھیناں بھراواں نی جیہڑا نا بڑی مہربانی ہے، بڑا شکریہ ہے جیہڑا ساڑی مدد کرنے ہو، ساڑی ہیلپ کرنے ہو، جیہڑے ساڑے چینل تکنے ہو، سبسکرائب کرنے ہو تے شیئر وی کرنے ہو تساں، تے بہت تساں نی مہربانی ہے تے بہت شکریہ۔ انشاءاللہ نال ہور تساں انشاءاللہ ضرور ویڈیو ساریاں دساں۔ تے اے تے چلو تھوڑے کم کاج کرنے آں نال، تے نال ایویں اگے پچھے جانے آں، کوئی چیز چاہینی ہوئے تے اساں تساں کی دسی سٹنے آں۔ تے انشاءاللہ سوہنیاں سوہنیاں ویڈیو ہور بناساں، دساں۔ تے اپنی صحت نا خاص خیال رکھیا تساں سارے۔ بسم اللہ الرحمن الرحیم جی۔ اے اساں ٹالٹ پیپر آندے جی شاپے پروں، ٹھیک ہے۔ 1 گیلن دودھے نا آندا۔ دودھ اتھے علامت ملی جانا، نہراں بہنیاں پے دودھے نو۔ پونڈے نا گیلن۔ اتنے چ ہونا تقریباً 2 کلو دودھ۔ تے آٹا آندا تکو، آٹے نے بیگ۔ تے کچھ کھانے نیاں چیزاں آندیاں، کوئی چکن آندا۔ تے پلیز اگر ساڑی ویڈیو تساں پسند آئی، نکی جی ویڈیو ہی ہے، تساں کی خوش کرنے نے مارے۔ تے چینل کو سبسکرائب کرے، بیل نا بٹن ضرور پریس کرے اور شیئر بھی کرے۔ انشاءاللہ بھیناں بھراواں نے اساں تابعدار ہاں، خدمت دار ہاں۔ جتنی زندگی رہی انشاءاللہ ساریاں چیزاں تساں کی دسنے رہساں۔ ٹھیک ہے، اللہ حافظ۔